Les historiens sont formels. Lorsque Moulay Idriss Ier a voulu construire Fès, il a choisi une plaine des plus fertiles, constamment irriguée par une multitude de cours d'eau, prenant leur source dans les montagnes du Moyen Atlas. Ainsi, Oued Boufkren, Oued el-Himr, Ain Shqaf, Ain Smen, tous rejoignent Oued Fès avant de terminer leur course dans le Sebou. Haj Abdelwahab Sbari est issu du fond de la jarre, comme on dit dans cette ville. Il a grandi en buvant directement des sources de Fès, mais c'est un temps que les moins de 20 ans ne peuvent pas connaître. لكن ما كانوا تيمشي السواقين الديور كانوا بداك الديور تيستقصوا من الناس اللي هما كانوا في عهد ديالنا حنايا كانوا تيعوموا فيه تيشربوا منه بعض الاحيان تيشربوا منه علاش انه منقي وما صالح للشرب. Les bâtisseurs de la Médina étaient d'ingénieux ingénieurs. Au XIVe siècle, ils avaient imaginé un système de distribution qui permettait aux habitants de s'approvisionner en eau potable, mais aussi en eau pour les travaux ménagers. Et partout dans la ville, l'eau coulait à flot dans les sakias publics. Mais Fès a changé de visage. 7 siècles plus tard, la Médina et ses environs comptent désormais 1 million d'habitants. L'exode, l'explosion démographique, le développement industriel ont défiguré la ville de Fès et l'eau est devenue une ressource rare, tant et si bien que la rivière appelée dans le temps Oued Jawahir a été rebaptisée Oued Boukhrerb. De tous les symboles de la ville de Fès, les tanneries Chouara sont le plus fort, le plus représentatif. On s'imagine le lieu très ancien, sorti du Moyen-Âge. Il n'a qu'un siècle, il a été créé sous le protectorat. En revanche, le métier, lui, est centenaire, et certains même disent millénaire. Les tanneries Chouara sont l'une des principales attractions touristiques de la ville. 120 artisans travaillent ici, et la division du travail est rigoureuse. Chacun est spécialisé dans une des étapes de la façon du cuir. Abdelali est l'un des vétérans de Chouara. De l'eau jusqu'à la taille, c'est sa routine, une routine qui dure depuis plus de 40 ans. اول نهار الشريفه دخلت لهاد الدار الدبراني دخلت ولد شي 7 سنين ولا ما كاملاش لحقاش الوالدين كانوا ضعاف ما كانش عندهم شي مدخول ودخلنا ودخلونا باش نعاونوهم في الزمن يعني انا دابا حاليا راه عندي 54 عام. Pour Abdelali, en presque un demi-siècle à la tannerie, peu de choses ont changé. الخدمه ما عمرها تبدلت. هاد الزبل هذا اللي كان زبل راه مازال زبل، النخاله مازال نخاله، والضبغ مازال ضبغ، وانما كاين بعد الحركات العصريه اللي دخلت واحد الحركات عصريه بحال دابا ديال مسائل ديال هاد الدوبلور ها الفيطما هذوك هما اللي اثروا علينا شويه من ناحيه ذاك المواد الكيماويه. اما احنا ما عندنا لا مواد كيماويه ولا والو، احنا عندنا كل شيء بلدي. هذا الزق الحمام، هذيك النخاله، هذاك الضبغ ميموزه. ما عندناش شي حاجه كنستعملوها من غير هذا الشيء. الجير هذا الشيء ما كنستعملوه هنا في هذه الحرفه، ما كنستعملو لا برودوي شيميك ولا والو. يعني من ناحيه الصحه ما ضرناش الا مرض البرد. ما عندنا حتى شي تاثير، ما كيمرض فينا الحمد لله حد لا بصدر ولا اللهم لك الحمد. Abdelali vient en début de chaîne. Sa spécialité, c'est le trempage. L'étape suivante, il faut alléger le cuir et donc le faire fermenter dans les crottes de pigeon, puis passer par la chaux avant de subir le bain des couleurs. Et là, comme on pourrait le dire aujourd'hui, toutes les teintes sont bio. Certains travaillent avec les déchets de rose ou bien de l'eucalyptus, d'autres utilisent des mimosas ou bien la plante cacao du sud. الناس ديال هذه الحرفه هذه الناس اللي كيتهموا بهذا الشيء ديال التلوث عندنا، ماشي ما عندناش. التلوث عندنا من هذاك الجير الرومي ومن هذا الشيء ديال التقليط على هذا الجهه اللي تنكلطوا باش تنزولوا داك الصوفا وداك سميتو ملي كيتلاح اللواد. بحال دابا داك السواقي كاملين هذوك بغينا نخملوهم على التالي ديالهم، نخملوا هاد الساقيه كامله فين غنديروها؟ هو دبغ، هو شو كي داير، هذيك راه كامله دبغ، هذيك واصله حتى لتحت اكثر من 2 المتر.
فين غادي يلوح داك الشيء كي سميتو هذا؟ ها غيجي يلوح داك الشيء للطرو؟ ما غيمكنش يلوح داك الشيء للطرو. Les tanneurs sont formels. Le procédé de teinture est 100% naturel. هو يديه شو كي دايرين، يديه شو كي داير. وهذا كان التلوث كان راه هنايا كي سميتو كاين شي لاكزيما كاين شي حاجه ما عندنا حتى مرض من هذا الشيء. الجهل ايه تنعترف به. الجير بنا كي سميتو تحتاج. تيضر. حنا نخدموا بالليقات هكاك بالليقات باش ما يمكنش يقيسوا يدو، لا قاس له يدو يتقبها له. كاين عندنا هاد الجير بجوج انواع. في عهد مني كانت كي سميتو الدباغه الاولى كنا كنضبغوا الا بالجير كنصوبوا الجير البلدي. داك الجير البلدي تترك. دابا تنقابلوا واحد الجير ديال الصوف ديال الصفرون وتنديروا له الجير الرومي. L'unique étape polluante ou qui représente un danger pour les tanneurs, c'est celle qui implique l'utilisation de la chaux. Si cette substance est dangereuse, pour les tanneurs, c'est un mal nécessaire. الجير الرومي هذا عندنا تنديروا اعانه باش كنزولوا داك الشعر ديال داك البطانه. باش نعاونوا نزولوا داك الشعر ده. اما الجير البلدي كنعطيوه هذاك الجير البلدي الا كيشرب لنا الجلد كيغلط. شحال هذيك كان البوازو كانوا جوايه اخرين فين كيزولوا داك الشعر. دابا ولينا كنزولوه هنا. عامر اجي اخويا. هذا تيعطينا هذا الجير الرومي بالكيلو. كاين عندنا 200 د البطانه كنصوبوا لها 2 كيلو، 300 د البطانه تنصوبوا لها 3 كيلو باش تنتعاونوا نزولوا هذا الشعر هذا. La laine récupérée est lavée à Memloued. Et là, déchets domestiques, artisanaux et industriels se rejoignent. الجير الرومي في الاخر كيتكب في هذا الواد هذا. تيتكب في هذا الواد ما نافقوش. ما عندوش فين يكب. ما كانت كي كتقول الدوله عندنا كيسميتو الاقامه لهذا الشيء يكون بحال هذه البلاصه هذه واد بوحدو يكون كيكب هذا ديال الكيماوي بوحدو. هذا الماء هذا يكون بوحدو. هما يشوفوا فين يديروا الحل باش يتفرق هذا الماء. À quelques encablures de chaux inondiées de sfarine, eux aussi sont pointés du doigt. Leurs matériaux sont essentiellement chimiques, parfois toxiques, mais malheureusement insolubles une fois dans l'eau. En plein débat sur la charte de l'environnement, le conseil de la ville de Fès a invité la chambre d'artisanat locale pour discuter de leurs préoccupations communes. Pour la ville, il faut tout conjuguer avec le mot propre. Pour les artisans, avant de parler environnement, il faut d'abord assurer la productivité. تم ايجاد الحلول كامله فقط اللي تيبقى هو تبليغ هذه الحلول. بالنسبه للصناعه التقليديين ديال الصفر ولا كذلك ديال واحد العدد ديال المسببات ديال التلوث اللي تم الان ولا راه في طور الانجاز خلق فندق ما يسمى بالفندق واللي غادي يؤوي 400 وحده صناعيه تقليديه. هاد الصفارين هاد القطاع اللي كيستعملوا ذاك الماء ديال واد الجواهر اتصلنا بهم وقررنا معهم انهم يكون عندهم احواض داخل الورشات ديالهم فين يبقاو يفضوا هاد النحاسيات ديالهم. بين غرفه الصناعه التقليديه. احنا تقول بانه كاين حل هو احداث الحي الصناعي ديال عين النقبي بالمرافق الموازيه للمعالجات وهذه اشياء تقنيه اللي تيقول يعني اللباط ولا بالنسبه للنحايسي ولا بالنسبه لجميع الصناعات على انه النشاط ديالو غادي يبقى ان لم اقل انه غادي يتحسن ولكن يساعدنا باش نمشيو بطرق حديثه بطرق راقيه تلبي جميع الانتظارات التي ينتظرها الشعب المغربي فيما يخص الموضوع ديال البيئه. كاين مشروع عندنا الدباغه حتى هما يمشيو للحي الصناعي بحال النحيسيه؟ بالتاكيد وراه انا اعرف بعض الاخوان في الدباغه اللي تم بناو الورشات ديالهم في عين النقبي. Du discours à la réalité, il y a parfois un monde. Notre équipe s'est déplacée à la zone d'Ain Naqbi dédiée aux industries polluantes. Sur place, nulle trace de grands ateliers d'artisans. La zone est toujours en cours d'aménagement.